ايڏا ڏک ڏٺا زهرا جي ڌيئن. سيدن جا مڪاڻيو علي جون ڌيئون ڀاء جي لاش تي آيون ڪربلا کان شام تائين تعزيانا جهليون. آيو ته روئڻ آ يار تنهنجو مقدر آ مڪاڻي بڻجي آيون آ. ڪربلا کان شام تائين تعزيانا جهليون. سيدن جا مڪاڻيو ڀيڻ رني تعزيانا جهليون. وري قسمت حسين جي ڌيء جي پيء جي لاش تي ويڻ ڪيائين ڪربلا کان شام تائين پيء جي قاتل جون چماٽون جهليون. آفرين آفرين اهو حق آ غريبن کي روئڻ. ڪربلا کان شام تائين چماٽون جهليائين سيدن جا مڪاڻي او منهنجو پڙهڻ سولو تنهنجو ٻڌڻ سولو. شام جي بازار ايڏا پٿر لڳا علي جي ڌيئن کي جو ڌيئون زهرا جون بازار ۾ ويهي هليون. ڪهڙو مؤمن آ جنهن جي هئي نه نڪري سجاد امام جي اکين مان رت جا چڪا وهي هليا. آفرين آفرين علي جون ڌيئون راضي. اهو حق آ غريبن کي روئڻ جو رت جا چڪا وهي هليا. هوء جيڪا بغير چادر جي پيء سان نه ڳالهائيندي هئي، بازار ۾ سجاد ڏي منهن ڪري چئي ٿي، مرد رت ائين روئندا آهن؟ سجاد روئي چئي ٿو، امان سچ ٿي چئين، جي مرد ائين نه روئيندا هن تو جهڙيون پردادار ائين هلنديون؟ آفرين! اهو حق آ غريبن کي روئڻ جو. عزادارو بازار کان دربار. مان بلڪل جلدي ڪيو. دربار ۾ علي جون ڌيئون پهتيون. تون چپ ڪري ٻڌي وئين. ڪهڙي دربار جتي شرابي شراب پيا ٿا پيئن. علي جون ڌيئون بيٺيون آهن. حالت ڪهڙي آ ڏسو مون ڏي جيڪي روئڻ آيا آهيو هٿ هيئن ٻڌل اٿن. شرابي شراب ٿا پيئن. ڌيئون زهرا جون هٿ پسي گردن ٻڌل اٿن. عزادارو ايترا ڪلاڪ بيٺيون جو جيڪي ڪرسين تي ويٺا ها ويهي ويهي ٿڪجي پيا. شايد تو سمجهيو ڪونهي هڪ سفير آ جيڪو اٿيو ڪرسيء تان اٿي يزيد وٽ آيو ڪمينا! اسان ويهي ويهي ٿڪجي پيا آهيون علي جون ڌيئون بيهي بيهي ٿڪجي نه پيون هونديون. آفرين آفرين اهو حق آ غريبن کي روئڻ جو مڪاڻي بڻجي آيو آهين تنهنجي روئڻ ۾ ڪائي دير نه لڳندي اسان ويهي ٿڪجي پيا آهيون هيترا ڪلاڪ گذري ويا آهن علي جي ڌيئن جا هٿ پسي گردن ٻڌل هيون زهرا جي ڌيئن کي روئڻ وارو ٿوري دير گذري. ڪمينو ڏسي چئي ٿو، شمر ڏس ته سائين علي جي ڌيء زينب ڪهڙي آ؟ هيء قوم مٽي تي روئي نه ته ٻيو ڇا ڪري؟ ڪٿي شرابي ڪٿي علي جون ڌيئون. چئي ٿو علي جي ڌيء زينب ڪهڙي آ؟ بس مان ويڻ ڪيان هڪڙو ويڻ ڪندم. روئڻ وارو ڪمينو ڏسي چئي ٿو، او جيڪا دربار ۾ اڇي وارن واري ٻڍڙي بيٺي آ نه، ان جي ڪنڊ جي پويان علي جي ڌيء آ. هي بي غيرت ڏسي چئي ٿو ان ضعيفه کي هٽايو ته مان علي جي ڌيء سان ڳالهايان. شمر ڪمينو ڏسي چئي ٿو هر جڳهه تي ان علي جي ڌيء جو پردو بڻايو اٿئون. ڪنهن منزل تي اها بي بي نه هٽي آ. عزادارو هڪڙو جملو پڙهيون وڃان تنهنجي روئڻ جي ڏانء جو آ. جيترا ڪلاڪ علي جون ڌيئون دربار ۾ بيٺيون هون. هر بي بي ڪڏهن پير رکي ٿي ڪڏهن کڻي ٿي. ڪهڙو ماتمي آ جنهن جي هيء نه نڪري. فضا جي وفا جو جملو ٿو پڙهان. سيدن سان هن بي بي وفا ڪيتري ڪئي. جيترا ڪلاڪ بيٺي نه فضا سڄو پير ٿي کڻي نه کٻو پير ٿي کڻي. ان جو سبب ڇا آهي؟ روئي روئي چئي ٿي پير ڪيئن کڻان متان ڪنهن بي غيرت جي نظر زينب جي پيرن تي پئجي وڃي. يا حسين يا حسين مان لک دفعا پڙهان مان لک دفعا پڙهان اهو حق آ غريبن کي روئڻ جو اهو حق آ غريبن کي چئي ٿي پير ڪيئن کڻان متان ڪنهن بي غيرت جي نظر علي جي ڌيئن جي پيرن تي پئجي وڃي. يزيد ڏسي چئي ٿو هٽايو ان ضعيفه کي. منهنجي دربار ۾ پردي جي ضرورت ڪونهي. وفا جو جملو پيو ٿو پڙهان. فضا ڪمر سڌي ڪئي. ڪمر سڌي ڪري ڪميني ڏي منهن ڪري چئي ٿي، او بي غيرت! تنهنجي عورتن لاء پردو آهي، علي جي ڌيئن لاء ڪونهي. آفرين آفرين بس منزل وڌاء مان هڪڙو ويڻ ڪندم. ڏسي چئي ٿي تنهنجي عورتن لاء آهي. عزادارؤ! علي جي ڌيئن لاء ڪونهي. هي ڪمينو ڏسي چئي ٿو هٽايو ان ضعيفه کي. هڪ ڪميني تازيانو کنيو مون ڏي ڏسو بس مان جلدي ڪئي. تازيانو کنيائين اتي آيو جتي جناب فضا. ڏسي چئي ٿو ضعيفه هٽي وڃ. چئي ٿي نه هٽندم. ڪميني تازيانو هٿ ۾ هنيو. منهنجو پڙهڻ سولو تنهنجو ٻڌڻ سولو تازيانو جو لڳو هٿ مان خون نڪتو. ٻڍڙي فضا چوڌاري ڏٺو ڪرسين تي جيڪي ويٺل ها. اوڏانهن منهن ڪيائين جنهن ڪرسين تي حبشي ويٺا ها. ڪهڙو مؤمن آهي جنهن جو هٿ ماتم لاء نه اچي. چوڌاري ڪرسين تي ڏسي ماتميو هڪڙو جملو ٿي چئي. ڪهڙو؟ روئڻ وارا عقل ڪري چئي ٿي حبشيء هو توهان جي غيرت ڪاڏي. آفرين آفرين علي جون ڌيئون راضي اهو حق آ غريبن کي روئڻ. ماتميء جملا ختم نه ٿيا يا حبشين تلوار ڪڍي اڳتي وڌيا. هڪل ڪري چون ها ضعيفا ڪير ها اسان جي غيرت کي ٿي للڪاري. فضا روئي چئي ٿي ڏسيو توهان جو بادشاهه زنده آهي يا مري ويو. ڪهڙو مؤمن آ جيڪو سر تي پرسو نه ڏي. حبشي چون ٿا اسان جو بادشاهه مري ويو آ. روئي چئي ٿي تخت تي ڪير آ. ڏسي چون ٿا ان جي هڪ ڌيء هئي جيڪا پنهنجي جتي تخت تي رکي وئي آ. فضا چئي ٿي پاڻ ڪاڏي وئين؟ روئي چون ٿا مديني ۾ سيد رهندو او سيدن جي نوڪرياڻي بڻي آ. روئڻ وارو فضا روئي چئي ٿي اها هتي ڏيکاريانء سڃاڻندو هو. نويد اهي جملا ختم نه ٿيا، حبشي چون هوريان ڳالهاء، هيء بي غيرت جي دربار. روئڻ وارو ڪهڙو مؤمن آ جيڪو سر تي پرسو نه ڏي، ائين وار گهٽائي چئي ٿي جنهن جو نالو برداشت نه ٿا ڪيو، اها فضا مان آهيان. روئڻ وارو فضا جو نالو آيو، حبشي تلوار کنئي آ. ڇڏي ويم سڄو مضمون فضا جي ويجهو آيو ڏسي چئي ٿو گردن جهڪاء مان قتل ڪندومانء فضا چئي ٿي جرم ڪهڙو آ روئي چوي نه جرم اهو ٿي مديني وارن کي نه ڇڏيان اڄ بي غيرت جي دربار قيدڻ بڻجي نه اچيان نويد فضا روئي چئي ٿي سڃاڻو اڪيلي ناهيان مون سان علي جي ڌيء او زينب دربار ۾ آيل آ. گنبٽ جا مولائي او زينب جو نالو آيو حبشي ٻئي ڪنهن جو نٿا پڇن روئي چون ڏس عباس ڪونهي او.